ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين. أما بعد، فقد قال النبي الأعظم وخطابه المتقن: من زار الحسين كمن زارني ومن زارني كمن زار الله. صلوات يا علي. ایک صلوات سارے حضرات آل محمد پہ. سادات و مومنین، اللہ دے حکم تو بغیر اپنی زبان پاک نو حرکت نہ دے من والا رسول ارشاد فرما رہے ہے: من زار الحسین، جس نے بھی میرے حسین دی زیارت کی تھی. میرے جڑے کھاڑے والے مومن بیٹھے ہو نا، کھاڑا ہے نا، یہ کھاڑا نہ سکے پیچھوں دی خیر ہے. تو دے کہیں کہ لے سیر زبان ہلیں دے رویا ہے. میں 5 ستمبر نو اپنے عزیزاں کول وی آونا ہائی بھابڑے، مگر طبیعت دی ناسازی دی وجہ تو نہ آ سکے. ہن وی ایویں ملی جلی کیفیت ہے. تے مولا فرمانے نے اگر 40 علی ولی اللہ پڑھن والا دل نال دعا چ منگے تا کوئی بعید نہیں، مردہ ہی اٹھی باہر. اپنے واسطے دعا مقصو تے میں حقیر فقیر واسطے مولا مینو صحت کاملہ عطا فرمائے. نبی پاک فرما رہے ہیں: جس نے بھی میرے حسین دی زیارت کی تھی، جس نے. گرامر دی روح نال اگر کوئی عربی جانن والا عزیز بھائی بزرگ بیٹھا ہے، گرامر دی روح نال میم نون من، اس وچ مرد عورت، امیر غریب، سید غیر سید، گورا کالا، مکی مدنی، طائفی یمنی، پاکستانی، ایرانی، عراقی، شامی، تساں میں، اس معنی چ شامل ہیں. سرکار فرما رہے ہیں: جس نے بھی میرے حسین دی زیارت کی تھی، ایویں سمجھے اس نے میں محمد دی زیارت کی. جڑا یا علی ناک سی میں انہوں وہابی سمجھے سا. یا علی آکھنا ساڑا تعارف ہے، تشخص ہے. سلامتی آغا صاحب بلندتر سلوات، اللہم صلی علی محمد و آل محمد، برائے صحت و سلامتی جملہ مومنین و مومنات بلندتر سلوات. اللہم
جس نے حسین تقریر ایسے شروع ہو گئی ہے اس وچ نہ نقطے ہیں نہ چٹکلے ہیں تے میں آداں دا نہ پلیتھن لگی ہویاں گلاں ہیں او روٹی نال پلیتھن لاونا پوندا نا تاں روٹی توے تک ویندی ہے تو سانو گلاں نال پلیتھن لا او سانو تواڈے کیتے کہیں کہلے نہ گلاں نال پلیتھن لاونا پوندا مگر جڑے ہن حالات بن گئے نا او سارے پلیتھن ہٹ دے پئے ہیں تسی ہن مہربانی کیتی کرو بغیر پلیتھن دے سانو داد دیتی کرو جی جی وہ گل اصل کہیں نو کریں تو وہ اپنے اتنے تھپ لیند بھائی ساڈے تو کی اس واسطے ہوں بڑا محتاط جی ہاں سلسلہ مقررین کا بھی حق ہے تسان سامعین کا بھی حق ہے خطبا سارا ذاکرین بھی اپنے قصیدیاں نو ذرا تھوڑا جہا ترمیم کریں حالات جو ہی جی ہو گئے اس کہڑا حل جے اپنے پاکاں دی تعریف کرو اپنے پاکاں دی شان بیان کرو عزت بیان کرو کسی نو چھیڑن دی کیڑی لوڑ ہے او ایک مولانا ہوندے ہن چوٹی زرین دے بڈڑے جہن میں کو نام بھلا کھڑے ذہن تو لشکر علی مولانا لشکر علی صاحب او قبلہ او اپنے نا مسلح نال ہوندا انہاں دے ایک چھوٹی جہی او پلیٹ جہی نال چھوٹا رومال روٹی والا نال او وجلے بانی روٹی دے رہا نا او ایک یا دو روٹیاں چا لیندا آئی تے سالن ہی پا لینا وا تو ڈونگا ٹرے ہر شے واپس کر دینا بانی آخیا سہی پہ آئے رہا میں آخر نہ بابا متا چوری تھی ونجن تے تو آ کے مولی لشکر علی چاہی گیا ایک ذہن آئی نہ ہوتا ایک وہم آئی بچار بڑا نیک بندہ آئی بڑا تے وہ آتا بابا کہنو کچھ نہ آکھو اس زمانے آتا اٹھ تو تری سال پہلے وہ آتا بابا کہنو کچھ نہ آکھو یہ کچھ آکھا کرو ہر کوئی اپنے پیراں نال رلے انہی گلے وال نہ بلے جنو نام علی چنگا لگدا ہے اونچا نعرہ ہے دری غور ہے تو کہیں نو چھیڑن دی کیڑی لوڑ ہے بابا جیسے کوئی ودے ودر آوے اسی جیدے ودے ہیں ساڑھے بارہ چودہ کوئی کہیں تو کم ان کوئی گھٹن بس جیڑا بھی حسین دی زیارت کر سی نبی پاک نے فرمایا ہی میں سمجھے اس نے بے تولے دی زبان ہلاونی ہے پانچ کلواں دا سیر نہ تولے دی زبان سبحان اللہ آخ لیکن آخو سبحان اللہ ماشاء اللہ آخ لیں دے جس نے میرے حسین دی زیارت کی تھی اس نے میری اگلا جملہ بہت عظیم ہے پھر فرمایا من زارانی کمن زار اللہ اور جس نے میری زیارت کی تھی ایویں سمجھے اس نے اللہ دی زیارت کی غور ہے یعنی نبی پاک دے فرمان دا معنی یہ ہے کہ نبی فرما رہے ہیں کہ میرے حسین دا زوار میرا بھی زوار ہے اللہ دا بھی زوار ہے میرے حسین دا زوار میرا بھی زوار ہے اللہ دا بھی زوار ہے کسی نے آخیا یا رسول اللہ ایڈی عظمت ہے تواڈے نواس حسین دی زیارت دی ایڈی عظمت ہے نبی فرمایا ہاں ایڈا شان ہے نبی فرمایا ہاں ایڈا مقام ہے نبی فرمایا ہاں جلے بار بار انہاں پوچھیا نا نبی نے فرمایا غور نال سن پوچھن والا میرے حسین دی ایک زیارت دس حج مقبولہ دے برابر ہے دو ترے بندے رہ گئے میں سیدہ انہوں نے حلال ایسا دعا کرے اللہ کرے حل کو میں غور ہے میرے حسین دی ایک زیارت دس
سکے ہی کسی عرب دس حج دے برابر ہے نبی فرمائے وی حجان دے برابر اے نبی وددا پے تو نہ گھٹیں او سکے وی نبی فرمائے تری حجان دے برابر تری نبی فرمائے چالی حج دے برابر چالی نبی فرمائے پنجا حج دے برابر پنجا نبی فرمائے ساٹھا حج دے برابر پوچھن والا چپ کر گیا نبی فرمائے مڑ پوچھ میں کہ پوچھا میں ایک دفعہ تھا تسی دعوت ویندے ہو سنو او زکے او نہ پوچھدا بھائی گل پوچھدا اتنا دساؤ حسین دی زیارت دے ثواب وچ جڑا اضافہ کیتا نے جڑی ودھائی نے ہاں اے از خود ودھایا نے ثواب یا اس دی مرضی نال ہے بولو زنیا کرو اے گلاں اے حقائق ہیں اللہ اکبر نبی فرمائے طریقے نال پوچھ لے آئی نا تو غور نال سن میرے حسین دی ایک زیارت ساٹھ نہیں ستر حج مقبولہ دے برابر ہے میں اپنے اتے یقین اور اعتماد کر کے جملہ آکھ رہا ہاں شاید ہی کوئی بندہ ہوئے جہاں دے منہ جو سبحان اللہ نہ نکلے شاید و تو گھر ہی نہ بولیں دا ہو سی جملہ ایڈا وڈا ہے شاید کوئی بندہ ہوئے جہاں دے منہ جو سبحان اللہ نہ نکلے مفاتیح الجنان وچ اتا ہر گھر وچ موجود ہے مولا دی زیارت دے فضائل وچ ویکھ لوے مولا نے فرمایا عام حج نہیں ہر بندہ غور کرے بھائی ہر بندہ نبی نے فرمایا عام حج نہیں میرے حسین دی ایک زیارت اس ستر حج دے برابر ہے جیڑی حاجی نے او حج یا میں محمد نال کیتی ہوئے یا علی نال کیتی اور ہے مبارک نے جڑے دو بندے پائے ہیں نا وہ حل پائے شیراز صاحب ہونی نال دے تو میرے کول بیا نسخہ ہی ہے پر انہوں حالے میں بند کر لے حل جو پائے جڑے ایسا پرانے بندے ہو گئے نا ساڑے کول بڑے نسخے ہیں ہیں اجے میں پرانے حکیمہ کول بڑے نسخے ہوں دے ہیں چلو الحمدللہ سارے حال پہ نو نسخہ حالے رکھ دے ہیں ود کدی کمے آ سی ہاں میرے مولا نے فرمایا اگر کوئی زائر حسین دی زیارت دا قصد کر کے ٹر پوے میں کہ ترجمہ اے حدیثاں دا نقطہ چٹکلا کوئی نہیں اگر کوئی زائر حسین دی زیارت دا قصد کر کے ٹر پوے اگر لوح محفوظ تے اس دی زندگی مک گئی ہے اللہ ساڈی زیارت دا صدقہ اون دی زندگی ودھا دے جس کتاب وچ تونوں امام سجاد علیہ السلام دے حالات مل سن نا عربی فارسی اردو جس کتاب وچ تونوں مولا امام سجاد دے حالات مل سن اے واقعہ اتھے درج ہے جڑا میں ہن پڑھ رہا ہوں میرے مولا دا ایک بڑا عظیم صحابی ہے ابراہیم اصفہانی اگے دو روایت ہیں بعض لکھا ہے اصفہان دا رہن والا بعض لکھا ہے بلخ بخارا دے رہن والا ایڈا نیک مولا دا صحابی ہے تے چنگا تے مخلص جو دوے سال مولا انہوں آکھیا ہے تو میرا صحابی نہیں انت اخی تو میرا بھائی او سمجھو انہاں گلاں نو سمجھو او جینو امام سجاد بھرا سڈے ان دی کیا عظمت جڑے تو تے میں ہے نا انہیں بھرا تے پتر بنا لیندے ہیں انہیں اگو پتہ کوئی نہیں بھی کال جنو پتر بنائے میں نے وہ کھلے مارے گلنا سچیاں ہی نے یہ جنو بھرا بنائے پتہ نہیں کیے کرے مگر امام اور نبی قیامت تک
دیکھ کے کہنو پتر سڑدن یا بھرا سڑدن الحمدللہ پڑھے لکھے لوگ بیٹھے ہو انتاخی ہر سال اصفہانی جو آندا ہے مکہ جاندا ہے حج کردے مولا سجاد کو لاندا ہے تحفے تحائف دے کے چلے جاندا ہے دوسرے سال تیسرے سال جڑے چوتھے سال میرے مولا دی زیارت کر کے تے گھر گیا نا ایدی بیوی نو ایک گل کیتی ہے عورتاں انہیں کریں دیاں ساریاں نا جنہاں دے انہیں حالات ہومن سر ہلیا ہے چلو چلو زبان نہ ہلا میں سر تے ہلا سکتے نا گل حق سچ کر رہے ہیں وہ اس دی جلے چوتھے سال زیارت کر کے گیا نا اس دی بی بی آکھے مولا کو لی گیا ہمیں اس کو گیا ہم اس کو حج واجب تا زندگی جی ایک دفعہ ہوں دی وہ تو میں قدر دی کر لئی یہ اس وقت کہتے ہیں میں ویندہ ہی مولا دی زیارت کیتے ہیں چلو چلو کعبے دی زیارت ہی تو پھر مولا کو لاگے اس واسطے ویندہ اس وقت پھر تینوں تو چوتھا سال ہو گیا تو تے پیر دا گھر بھری کھڑا ہے سمجھ آئی نہیں بڑے تحفے دے بڑے تحائف دے بڑے درہم دے بڑے دینار دے بڑے کپڑے دے بڑے پیسے ہر سال لے جان لے تے کدھی سائیں بھی مہربانی کی تھی اہلے بے تو ہی کوش ہے لئی من آدھیا نہیں جے چوئی تو سی رکھ گئے ہو گال لردے اچھا میں انہوں ایک سخت لفظ آتا پیا مگر جڑیاں یہ ہو جائیں حسن انہوں نے گال ویسی کئی کئی عورتیں بڑیاں بخیل ہوں دیا تو تے ہون اچھا ہون سرے کی سنو کئی کئی آدھے تو تے پیر دا گھر بھری کھڑ ایمان والا ہے یقین والا ہے ادے اس پتی خاموش اس تو زیادہ زبان درازی میرے امام دے متعلق نہ کریں آکھن لگے کت مدینہ کت اصفہان آکھن لگا وہ اسا جائے نہیں این ممکن ہے جڑی غلط ہے میرے نال کیتی ہو مدینے بہ کے سندا بیٹھا بولو کتنا تسی دیکھو کتنا لطف حقائق ہے میں نے ان کو پلیتھڑ لاون دی لوڑ ہے بسم اللہ بے سلوات آ گیا مولا کو مولا فرمایا ابراہیم بھرا آ گیا مولا فرمایا آج تو کھانا میرے نال کھاونا ہر بندے دے منہ چو یا علی نکل سی نوکر کھانا گنا دسترخوان لگا کھانا آ گیا نوکر تش چا گنا مولا دے ہاتھ دعاوے سرکار فرمایا نہیں نہیں تو نہ دعا ابراہیم قم علی مقامک اپنی جگہ تو اٹھ میرے ہاتھ دعا مولا دے ہتھاں دے دوہ نال تشت بھری گیا پانی نال تشت بھری گیا اس کے مولا پانی نال تشت بھری گیا کیڑا بندہ جے دے منہ جو سبحان اللہ نہیں نکلدی مولا پانی نال تشت بھری گئے مولا فرمانے پانی نہیں بل یاقوت احمر حیدری یاقوت احمر او تشت ٹبیا تشت آگے مولا پانی سائیں فرمایا درن ابیز سفید درن بیا تشت آیا مولا تشت بھری گئے مولا فرمایا درن اخضر سبز درن ترے دیارے مولا دا مہمان ریا ہن پتہ لگنا ہے میں پہ رہا ایڈا وڈا جملہ جو اکھی باندھ بھی کھول بے سن میں کوئی یقین ہے جلے منجھے لگے نا سائیں مولا فرمایا یاقوت احمر بھی تیرے سفید در بھی تیرے سبز در بھی تیرے حج بن کہہ دے مولا ایڈی کرم نوازی تے کدی ناوے کی تھی میرا امام مونڈا حلا کہہ دے بھائی ابراہیم سال گزشتہ میری زیارت کر کے جدا گھر گیا میں جو کچھ تیری بیوی نے تینو میرے متعلق آخا تو کے سمجھے دے میں امام نہ جان دا یا علی مولا فرمایا جلدی بول پئیے جلدی اساں کہیں دی کوشش رکھن والے نے ساڈی کائنات تے نگاہ ہے
گھر آ گیا جملے ختم گھر آ گیا او در یاقوت پیش کیتے اس کو کتھو مولا دیتا اس کو کہتا نماد مولا دی غیبت نہ کر او ساری گل میں دسائی ادے تیرے کول معافی منگ دیاں آئندہ سال جاسیں اس کو بالکل جانا میں نہ لاسا اکٹھی حج کیتی مدینے تو ایک میل باروں ایدی بیوی مر گئی ذہنی جگر تقریر دا پہلا جملہ ہوئے زندگی ودویں دیئے زوار دی او دا میت رکھا او تے کپڑا دیتا دوڑا امام علیہ السلام نو اطلاع دے وہاں غسل قفن دفن دا انتظام کریے مولا علیہ السلام کی دا مولا فرمایا گھرو تے دو ٹرے آوے کوئی ہو جی انو مان نہ جنو تیرے میرے گھر دا پتا ہوئے جنو اپنے گھر دا پتا کوئی نہ ہوئے مولا گھرو بلکل دو ٹورے آسے تھے او کدے گئی میری مریدنی مولا مر گئی ہے مر گئی غصیت لہجت فرمین ابراہیم اسرائیل دی جرت ہی نہیں میرے زوال میرے ظاہر یا میری ظاہرہ دا روح میری زیارت تو پہلے قبض کرے پنجن لیا ابراہیم آدھے آمان تو مولا دے نام دی تسبیح اٹھی بیٹھی ہے پڑھ دی بیٹھی آ مولا سے نیندے پہن مولا اپنے گھر دے سیانے کھڑن ایدی بیوی دی دید پئی شوہر تو پہلے دوڑ پئی مولا دے قدمین تے جھک گئی ابراہیم اسلام کیتا اٹھی کیا دے ابراہیم والذی نفسی بیدے میں نو قسم اس اللہ دی جدی قبضہ قدرت میری جند جانے آسمان چہاروں دے ہوتے جھنک دے کہ میرے روح نو واپس لوٹا من والا ہی ہو جوان تبلا سات دن یا نو دن دو میں مہمان رہے میرا مولا اینا دوہا مہمانا نو اپنے منہ سڈے بیرات بھر جائی نو میرا مولا نام یا ستویں دن مدینے دے باروں تحفے تحائف دے کے چھوڑا نہ آیا جگہ ہے شجرت الوداع شجرت ال ایک گھنا جیاں گھاٹا جیاں درخت ہی تے اتھے شریف میزبان شریف مہمانا نو الوداع دیا اس درخت جگہ دا نا پک گیا شجرت الوداع وداع والا درخت اے تے مولا اینا دعانو چھوڑا نہ آیا مولا دا سلام کر کے تحفے تحائف چاہ کے ابراہیم تے ہوں دی زوجہ ٹر پہ چھویں ستویں قدم تے گیا ابراہیم پیچھے ڈٹھا دیکھے تا مولا رون دے کھڑے دعا سو آجا من بخشش دے تیری میری نجات ہو جاوے بخشش ہو جاوے انہوں قدمہ تے میاں بی بی بلے تحفے تحائف دی گٹھلی زمین تے رکھی آواز اندے باکر دا بابا اس دے وچند کا منوکھے کیتے نہیں ایک تیرے ہایا ٹکایا بہوئی بھی تحفے تائف بڑے دیتے نہیں مولا تو چلے ونجو کھڑے ہو تے روندے کیوں کھڑے ہو مولا فرمانے بھائی ابراہیم چنگا کی تے والا ہے ایک گل تیرے کل پوچھنی آئندہ سال مدینے آسیں میں جہلا وچ نہیں پڑھ رہا آدھے مولا جب تک جیندہ میں آندہ رہا سا میرے مولا دیا ہنجوں لڑ پیاں فرمایا بھائی ابراہیم بد غور نال سن اگر آئندہ سال میری زیارت تے آویں نا مدینے نہیں منو شام آ گو واہ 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 بڑی مقبول مجلس اللہ زندگی کرے رومن والے ہیں دی کوشش کرو منہ وچوں ہے نکل جاوے خالی کوئی نہ جاؤ منو کتھے آ گولے سارے ایک دفعہ نہ چاہو کتھے آ گولے شام شام سیدہ نو بڑا نقصان پہنچائے ادھے مولا اس میں لگ دفعہ ادھے مولا اس فہانے جو شام میں نو قریب ہے میں شام آ جاسا جڑا یہ جملہ پڑھ رہے ہیں نا ہون یہ جملہ میں کتب وچ نہیں پڑھیا البتہ میرے بزرگ پڑھ دیا بزرگ مدہ خان بھی پڑھ دیا میرا کوئی ہر کتاب دا مطالعہ تا نہیں نا ہو سکتا انہوں دا مطالعہ میرے تو بہت وسیع آئی انہوں نے ویکھیا ہوئے
سادات و مومنین میرا امام کچھ آکھنا چاہتا ہے ابراہیم نو مگر شرم تو آدھا نہیں وا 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 میں صدق ہو جاواں میں قربان ہو جاواں ابراہیم جنو مولا برا سڈے نوں تے معرفت والا آج نا آدھے مولا کچھ آکھنا چاہتے ہو مگر آدھے نہ وہ حکم کرو میرے کول کیاں شرم ہے میرے بزرگ فرمیندے ہیں مولا کنڈ کر کھڑن وعدہ ہی مولا کنڈ کر کھڑن فرمیندے ہیں ابراہیم بھائی ضرور مینوں ملن آسے ضرور آسا مولا فرمیندے ہیں میں گل سن جدا مینوں ملن آویں نا اور کوئی تحفہ کوئی شے لے آویں یا نہیں چند چادراں ضرور لے ابراہیم ماتم کر کے آدھے مولا چادراں طبیبیاں مستوراں پردے داراں کی تے لوڑ نے سید آدھے مینوں ہن نہ روا راز دا پتہ تینوں چل جا سی قبلہ ابراہیم چلا گیا پورا سال تیاری کردا رہیا 28 رجب 60 ہجری نوں مدینہ چھٹ گیا سیداں تو ترے شعبان مکہ آ گئے 8 ذی الحج نوں احرام ٹٹ گئے 2 محرم نوں کربلا آ گئے 7 محرم نو کوثر تے سلسبیل دے مالکاں تے پانی بند ہو گیا اے ظالم دا بچہ 7 8 9 سادات نو پانی نہیں ملا 10 دی صبح جڑے امام حسین نماز پڑھائی ہے جنگ شروع ہو گئی آئی تفصیل دا ویلا نہیں بلکہ ایں آکھاں تاں جملہ ہور سونا ہے آزان علی اکبر تو جنگ شروع تھائی بی بی زینب دی چادر تے مک گئی اللہ بلا انہیں مقبول مجلے سے میرے مائی دی محنت بھائی دی قبول ہوئے مولا تسا رومن والاں دی ہے کرن والاں دی شکل بناون والاں دی مولا زندگی کرے تکلیفاں پریشانیاں دور ہون سن سو 11 تے 12 بلکہ 11 دی رات 11 دا دن 12 دی رات 12 دا ادھا دن 2 مکمل راتیں تے 1.5 دہاڑا علی دیاں نوہاں تے دھیاں کربلا دے چٹھیل میدان وچ بغیر چادراں دے ٹبے دی گیڑ نال بیٹھیاں رہ گئیں 12 محرم نو سادات روانہ ہوئے جو کچھ میں پڑھے ریسرچ کیتی ہے تحقیق کیتی ہے 36 دن سید کوفے وچ قید رہے 36 دن کیونکہ ابن زیاد نے 12 13 محرم نو قاصد بھیجا گھوڑے تے شام بے حسین مارے گئے اُدھے پتر بھرا بھتریجے یار و انصار مارے گئے علی دیاں نوہاں تے دیاں اسی قید کر لئی او زندان ساڈے کول کہہ دین ہن توں دسا انہاں نوں مدینے بھیجیے یا شام قبلہ کوفے تو شام 18 منزل ہیں ایک منزل تو بئی منزل ایک دن دی کتب تے پڑھو 18 دن قاصد نوں ویندیاں لگن 18 دن آندے لگن یعنی انج سمجھو بھئی 18 سفر نو 18 سفر نو کیونکہ 12 محرم تو 12 سفر 30 دیاڑے اور 18 36 دیاڑے 18 سفر نو سید زادیاں شام دو روانہ ہوئی بچو جملے چھوڑ دیتے ہم آخری اشرہ ہائی ربیع الاول دا صدقے تھی وہاں بیبیاں دمشق آ گئیاں مسلمانہ کلمہ پڑھن والیاں او مکان جتے جدی چھت کوئی نہیں نہ سردی دی بچت نہ گرمی دی بچت بی بی سکینہ دے سوالاں بیمار بھرانوں ایڈا مجبور کیتا تنگ نہ ایڈا مجبور کیتا پیو تے پتر سارا دی زندان دے باروں مٹی تے بہ کے روندے راندے ذہن وچ واقعہ ہے حسب وعدہ ابراہیم دمشق آ گیا
ਉਹਦੇ ਦਿਲੀ ਛਾਈ ਜ਼ਿਹਨ ਛਾਈ ਵੀ ਐਡਾ ਵੱਡਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ ਬਹੁ ਵੱਡੇ ਬੰਦੇ ਦਾ ਮਹਿਮਾਨ ਉਹ ਸੀ ਬੜੇ ਬੜੇ ਲੋਕਾਂ ਦੇ ਘਰਾਂ 'ਚ ਪਤਾ ਕੀਤਾ ਮੌਲਾ ਦਾ ਪਤਾ ਨਾ ਲੱਗਾ ਹਕੂਮਤ ਦੇ ਮਹਿਮਾਨ ਖਾਨਿਆਂ 'ਤੇ ਗਿਆ ਮੌਲਾ ਦਾ ਪਤਾ ਆਜ਼ਾਦ ਆ ਰਹਾ ਨਾ ਲੱਗਾ ਪੰਜਵੀਂ ਰਾਤ ਮੁਸੱਲੇ 'ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਂਦਾ ਰਿਹਾ ਯਾ ਅੱਲਾਹ ਉਹ ਸਾਦਕੀਨ ਯਾ ਅੱਲਾਹ ਉਹ ਜ਼ਰੂਰ ਆਇਆ ਹੋ ਸੀ ਯਾ ਅੱਲਾਹ ਕੋਈ ਮੇਰੇ ਕੋਲ ਗਲਤੀ ਹੋਈ ਹੈ ਯਾ ਅੱਲਾਹ ਤੈਨੂੰ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦਾ ਵਾਸਤੇ ਮੇਰੀ ਖਤਾ ਮਾਫ਼ ਕਰ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਮੌਲਾ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਾ ਮੈਂ ਰਹੀ ਦੀ ਦੁਆ ਹਿਜਾਬ ਕਬੂਲੀਅਤ ਨਾਲ ਟਕਰਾਈ ਪੰਜਵੇਂ ਦਿਨ ਉੱਠਾ ਨਮਾਜ਼ ਸੁਬਾਹ ਪੜ੍ਹੀ ਮੁਖਤਸਰ ਖਾਣਾ ਖਾਧਾ ਤੋਹਫ਼ੇ ਤਹਾਇਫ ਦੀ ਗੱਠੜੀ ਸਰ 'ਤੇ ਰੱਖੀ ਅੱਜ ਅੱਲਾਹ ਇਹਨੂੰ ਉਸੇ ਗਲੀ 'ਚੋਂ ਆ ਗੁਜ਼ਾਰਾ ਆਜ਼ਾਦਾਰ ਹੈ ਕਰੇ ਇਮਾਮ ਸਾਦਿਕ ਹੈ ਕਰ ਦਿਆਂ ਸ਼ੀਆ ਹੈ ਕਰੇ ਮੋਮਿਨ ਹੈ ਕਰੇ ਇਮਾਮ ਸਾਦਿਕ ਆਪਣੇ ਦਾਦੇ ਦੀ ਮਜਲਿਸ 'ਚ ਹੈ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਹਨ ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਮ ਹੈ ਅਲ ਬੁਖਾਉ ਲਿਲ ਹੁਸੈਨ ਹੈ ਕਰਕੇ ਰੋਨਾ ਕਰ ਉਸ ਗਲੀ 'ਚ ਗੁਜ਼ਰਿਆ ਮਗਰ ਪਰੇਸ਼ਾਨੀ ਵਿੱਚ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਜਿਹੜੇ ਚੌਥੇ ਪੰਜਵੇਂ ਕਦਮ 'ਤੇ ਗਿਆ ਨਾ ਤੇਰੇ 'ਤੇ ਮੇਰੇ ਪੰਜਵੇਂ ਇਮਾਮ ਪਿਓ ਦਾ ਮੋਢਾ ਲਾ ਕੇ ਦੇ ਮੇਰੇ ਕੈਦੀ ਬਾਬਾ ਮੇਰਾ ਰੱਥ ਰੋਵਣ ਵਾਲਾ ਬਾਬਾ ਮੇਰਾ ਨੋਕੀਲੇ ਪੱਥਰਾਂ 'ਤੇ ਟੁਰਨ ਵਾਲਾ ਬਾਬਾ ਜੀ ਬਾਕਰ ਬਾਬਾ ਮੈਂ ਭੁੱਲਦਾ ਤਾਂ ਨਾ ਤੇਰਾ ਸਾਹਮਣੇ ਦੇਖ ਤੇਰਾ ਮੂੰਹ ਸਾਡਾ ਬਿਰਾ ਮੇਰਾ ਚਾਚਾ ਇਬਰਾਹੀਮ ਨਹੀਂ ਜਾ ਰਿਹਾ ਮੌਲਾ ਡਿੱਟੇ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਹਾਂ ਬਾਬਾ ਬੁਲਾ ਲਿਆ ਮੈਂ ਗੁਰਬਤ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਆ ਗਈਆਂ ਮਾਫ਼ ਕਰਿਆ ਬੁਲਾ ਲਿਆ ਸੈਦਾ ਦੇਨਾ ਕਿਉਂ ਬਾਬਾ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਉਹ ਅੱਜ ਸ਼ਾਮ ਦਾ ਰਈਸ ਹੈ ਤੂੰ ਤੇ ਮੈਂ ਸ਼ਾਮ ਦੇ ਕੈਦੀ ਹੈ ਮਤਾਂ ਤੇਰਾ ਮਹਿਲਾ ਲਿਬਾਸ ਤੇਰੇ ਵਾਲਾਂ ਵਿੱਚ ਖਾਕ ਤੇਰਾ ਗਿਰੇਬਾਨ ਚਾਕ ਤੇਰੀ ਗਰਦਨ 'ਚ ਰੱਸੀ ਦੇਖ ਕੇ ਤੈਨੂੰ ਨਾ ਸੁਝਾਣੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਬੰਨ ਕਹਿ ਦੇਣਾ ਬਾਬਾ ਸ਼ਰੀਫ ਸ਼ਰੀਫਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਬੋਲਦੇ ਪਿਓ ਤੋਂ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਕੇ ਪੰਜਵੇਂ ਛੇਵੇਂ ਕਦਮ 'ਤੇ ਇਮਾਮ ਬਾਕਰ ਨੇ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਆਬਾਦ ਦਾ ਦਮਨ ਨੱਪਾ ਦਮਨ ਨੂੰ ਛਿੱਕੀ ਆਈ ਇਬਰਾਹੀਮ ਪਿੱਛਾ ਡਿੱਠਾ ਮਹਿਲਾ ਲਿਬਾਸ ਗਰਦਨ 'ਚ ਰੱਸੀ ਵਾਲਾਂ 'ਚ ਖਾਕ ਨੁਕਸਾਨਾਂ 'ਤੇ ਨੀਲੇ ਕਾਲੇ ਦਾਗ ਅਸਲਾਮੁ ਅਲੈਕ ਚਾਚਾ ਮੇਰਾ ਸਲਾਮ ਔਖਾ ਵੈਨ ਵਾਜਿਬ ਹੈ ਜਵਾਬ ਦੇਵਣਾ ਇਬਰਾਹੀਮ ਹੱਥ ਵਧਾ ਕੇ ਦੇ ਬੱਚਾ ਮੇਰਾ ਵੀ ਸਲਾਮ ਇਹ ਜੁਮਲਾ ਬੜਾ ਔਖਾ ਹੱਥ ਬਦੇ ਖੜਾ ਮਾਫ਼ ਕਰਾਏ ਤ੍ਰੈ ਦਫ਼ਾ ਸਰ ਤੋਂ ਪੈਰਾਂ ਤਾਈਂ ਪੈਰਾਂ ਤੋਂ ਸਰ ਤਾਈਂ ਇਬਰਾਹੀਮ ਡਿੱਠਾ ਕੋਈ ਅਜ਼ਾਦਾਰ ਰਹਿ ਜਾਵੇ ਜਿਹਦੇ ਮੂੰਹ 'ਚੋਂ ਹੈ ਨਾ ਨਿਕਲੇ ਇਬਰਾਹੀਮ ਹਾਲਤ ਵੇਖ ਕੇ ਜੇਬ 'ਚ ਹੱਥ ਮਾਰਿਆ ਦੋ ਅਸ਼ਰਫੀਆਂ ਕੱਢੀਆਂ ਨੇ ਬਾਕਰ ਦੋ ਵਧਾਈਆਂ ਨੇ ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਪੰਜਵਾਂ ਇਮਾਮ ਪਿੱਛਾ ਹਟ ਕੇ ਹਕਲ ਮਾਰ ਕਿਆ ਦੇ ਚਾਚਾ ਮੈਂ ਸਵਾਲੀ ਵਾਹ ਵਾਹ ਅੱਲਾ ਜੋ ਬੇਟੀ ਆਵੇ ਜਦੋਂ ਸ਼ਰਮ ਆਵੇ ਨਾ ਰੋਵੇ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਚਾਚਾ ਮੰਗਦਾ ਕੋਈ ਸਨੇ ਆਇਆ ਕਿਉਂ ਹੈ ਆਵਾਜ਼ਾਂ ਦਿਓ ਕੈਦੀ ਸਦੇ ਦਾ ਵੈ ਵਾਹ ਵਾਹ ਗਰੀਬੀ ਮੌਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਤਾਂ ਆਖਰੀ ਵੈਣ ਇੱਕ ਮਿੰਟ ਦੇ ਪੜ੍ਹਾਂ ਚਾ ਇਬਰਾਹੀਮ ਹੁਣਾਂ ਕਦਮਾਂ 'ਤੇ ਵਾਪਸ ਆਇਆ ਬੈਠੜੀ ਜ਼ਮੀਨ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਚਾਚਾ ਮੈਂ ਸਵਾਲੀ ਦਨਾ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਚਾਚਾ ਮੈਂ ਮੰਗਣ ਦਾ ਗਏ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਂ ਲੱਗਦਾ ਵਾਖ ਮੈਂ ਲੱਗਦਾ ਵਾਖ
اوارن جا جا میں سوالی دنا کیوں ہے او قیدی سڑیں دا بیٹھے انہا قدمہ تے واپس آئے گٹھڑی زمین تے رکھے اوکھا وین اوکھا جملہ حقل مار کے در رات رومن والا قیدی میرا سلام سنسو سنسو میرے امام نے کڑیاں والے ہاتھ بلند کیتے سیادہ دا ابراہیم میرا بھی سلام ابراہیم واہ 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 ابراہیم بسم اللہ آدھے تو شام دا قیدی میں اصفہان دے رہن والا میرا نا قید زائے سیدہ دے ابراہیم آج مدینہ ہویا او میں گسنیان میں سجادہ او جے گسوالی آکھے یہ محمد باقر حوصلہ حوصلہ ماتمی حوصلہ آزادار حوصلہ مولا کہلا مجھ نہ رواوے میرے بھائی دی محنت میں دعا منگ لینا ہوں مولا مصیبتاں پریشانیاں دور فرماوے جتنے آزادار آئے وہ بھریاں ہو یا جھوڑیاں لے کے جاؤ سن سو ابراہیم قدم چومن اینا ابوک بابا کنگی قد قتل اکبر قد قتل سارے مارے گئے میرا جا جا غازی مار سیادہ دے ابراہیم نہ روا میرا کھیر پیوان اللہ سوارے مارے جلدی کر منو سہارا دے کے اٹھا ابراہیم سہارا دے کے اٹھا اوکھا جملہ سید امتی معاف کریا ہے ابراہیم بیاں گلاں بعد جدا مدینے جو ولن لگا میں تیرے ذمے کوئی امانت لایا اللہ بے نیاز بے پرواہ نہ اللہ بے نیاز جلدی جلدی ابراہیم گٹ کھولیے چوی چادراں کڑیاں میرے امام کڑیاں والے ہاتھ ودھائیں ابراہیم چادراں کڑیاں والے ہاتھاں تے رکھیں میرا مولا زندان دو ٹرے ابراہیم قدم پکڑن آوازاں دے حسین دا چن اے چادراں کدے لئی ویلے رات رو گیا دے زینا